اڄ اچو ته توهان کي اياز جاني جي شاعري ٻڌايان. اياز جاني منهنجو يار هو ۽ سنڌي ٻولي جو سگهارو ۽ سٺو شاعر، خوبصورت شاعر، خاص ڪري ان جون وايون اهي تمام مشهور آهن ۽ ڏاڍيون سهڻيون وايون آهن ان جون. ان جون توهان کي ٻه ٽي هڪڙيون وايون ٻڌايان. هن جو روح زنده آهي ۽ هن جون يادون به زنده آهن ۽ وڃڻو هر ڪنهن ماڻهو کي آهي پر هو وقت کان اڳي هليو. اياز جاني هڪڙي وائي آهي جنهن ۾ فرمائي ٿو ته رت گهرين يا جر، رت گهرين يا جر او ڏيئڙا تون اڃا به ٻر، رت گهرين يا جر او ڏيئڙا، ڏيئڙي سان مخاطب آهي، رت گهرين يا جر. توکي پاڻي ٿو کپي يا توکي رت ٿو کپي، جيڪو کپي آئون حاضر آهيان. رت گهرين يا جر، ڏيئڙا، او ڏيئڙا، تون اڃا به ٻر، رت گهرين يا جر. رات اٻس ۽ اوسيئڙي ۾، رات اٻس ۽ اوسيئڙي ۾ ساهه گهٽي ٿو گهر، رت گهرين يا جر، او ڏيئڙا، تون اڃا به ٻر، رت گهرين يا جر. ٻاٽ ۾ گهر منهنجو ئي ناهي. ٻاٽ ۾ گهر منهنجو ئي ناهي، ٻاٽ سڄو ئي تر، رت گهرين يا جر. او ڏيئڙا، تون اڃا به ٻر، رت گهرين يا جر. نيڻ ته پوء به کليل ئي رهندا. اياز جاني چئي ٿو، ريڻ، نيڻ ته پوء، ريڻ ته پوء به کليل ئي رهندا. نيڻ ته پوء به کليل ئي رهندا، بند ڪيان جي در، رت گهرين يا جر. او ڏيئڙا، تون اڃا به ٻر، رت گهرين يا جر. هاڻي ٻي هڪڙي وائي توهان کي ٻڌايان. ڏاڍيون خوبصورت وايون آهن اياز جون. هاڻي پهتو هو، هاڻي پهتو هو، اڃا صحرا کي اڪري، جاني ڪهڙي پار ويو. هاڻي پهتو هو، هاڻي پهتو هو، اڃا صحرا کي اڪري، جاني ڪهڙي پار ويو. اذيت جي اوڙاهه ۾، اذيت جي اوڙاهه ۾، اذيت جي اوڙاهه مان، اذيت جي اوڙاهه مان آيو هو گذري، جاني ڪهڙي پار ويو. هاڻي پهتو هو، اڃا صحرا کي اڪري، جاني ڪهڙي پار ويو. انڌيرن جي راڄ ۾، انڌيرن جي راڄ ۾ سج جيان اڀري، جاني ڪهڙي پار ويو. هاڻي پهتو هو، چي هاڻي پهتو هو، جاني ڪهڙي پار ويو، موت پرينء جو سڏ هيو. موت پرينء جو سڏ هيو، جي نه ته هينئن اجري، جاني ڪهڙي پار ويو. هاڻي پهتو هو، اڃا صحرا کي اڪري، جاني ڪهڙي پار ويو. ٻي هڪڙي وائي اٿس، اها توهان کي ٻڌايان، ڏاڍي خوبصورت، ڪوري مان ڪنڀار. ڪوري، ڪوري مان ڪنڀار آهيان مٽي سنڌ جي. ڪوري آهيان، ڪنڀار آهيان، ڪير به آهيان پر مٽي سنڌ جي آهي. ڪوري مان ڪنڀار مٽي آهيان سنڌ جي، مان ئي راء ڏياچ آهيان. راء ڏياچ جنهن پنهنجو سر لاهي ڏنو ٻيجل جي صدا تي. مان ئي راء ڏياچ هان، مان ئي مڱڻهار. ڪوري مان ڪنڀار آهيان مٽي سنڌ جي. ڀٽ درازا جهوڪ مان، ڀٽ درازا جهوڪ مان ڪڇ ڀڄ مان گرنار. ڪوري مان ڪنڀار مٽي آهيان سنڌ جي، ڪوري مان ڪنڀار. سڀ عالم لاء آجپو. لطيف سائين جو ڪانسيپٽ، دوست تون دلدار عالم سڀ آباد ڪرين. سڀ عالم لئه آجپو سنڌيت جو سنسار. ڪوري مان ڪنڀار آهيان مٽي سنڌ جي. ڪوري مان ڪنڀار مٽي آهيان سنڌ جي.